بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، ابل راضی ہوسو۔ تے جناب، اج پھر بدھار ہے، سیم جگہ پروں ویڈیو سٹارٹ کرنے پے۔ تے اج اساں جائی رہے ہاں پھر منڈی۔ تے اج جناب گھروں اک منجھ تے اک کٹی دین لگے ہاں، کیونکہ منجھ اساں ہور چائی گھندی ہے، سودا ہوئی گیا سی راتی۔ تے جگہ نا مسئلہ سی، تے اے منجھ تے کٹی بیچساں تے او دوئی منجھ آنی گھر بنساں انشاءاللہ۔ تے سارے بندے دعا کرسو کہ سودا شودا ہوئی جائے۔ تے باقی جلنے آں اگے، تساں منڈی نے مناظر دسنے آں۔ تے ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی ہے۔ تے جیہڑے بندے نویں ہو چینل کی لازمی سبسکرائب کرسو۔ اے آلی کٹی ہے جناب، تے او اگے بھائی بلو ہوراں منجھ پوڑی ہے۔ تے آلموسٹ پہنچے ہیں جبو نی گلی۔ اتھوں تھوڑا ٹائم رہنا، ہن بازارے پہنچنے منڈی چ۔ تے پھر انشاءاللہ تساں منڈی نے مناظر وی دسنے جلساں۔ اج جناب یا اساں جلدی آئی اٹھیاں تے یا پھر رش گھٹ ہے عوام نا، کیونکہ پچھے تھوڑی گڈیاں کھلتیاں ہونیاں، لیکن اج کوئی تھوڑیاں جیاں گڈیاں، اے کھلتیاں وی دور دور ہیں تے اے وی تھوڑیاں ہن۔ چلو تکنے آں منڈی نی کیا سچویشن ہونی ہے۔ اے تکو پرانی فورڈ نا چھکڑا بنتا ہے، مطلب لوڈ ٹرک بنی ہے اس نا۔ اے ساڑے بچپن نیاں حسین یاداں سن، انہاں وچ ٹریول کری نا سی۔ اے جناب منڈی چ پہنچی آیا تے ساڑی منجھ جیہڑی اس نے بکی گئی ہے تے ہن رہی ہے صرف کٹی۔ اے بیچنی ہے تے پھر واپس گھرا۔ یہ کیا ہے جی؟ وہ ہن جٹ مارے انہاں جی۔ جٹ مارے ہیں؟ ہاں، گائیں وی ہے تے بڑا۔ بچو۔ ہن کم سیدھا سیدھا سائیڈ ماری جاؤ۔ اے جناب، ہن جیہڑا رش لگا تکنے ہونو، اے کوئی بیڑا پوڑ ہویا۔ میں گیا سہی ساں کول، لیکن جتھے خطرہ ہویا اتھے نہیں جانا چاہیے۔ 11:15 نا ٹائم ہے تے منڈی آلموسٹ ختم ہونی جانی، جیہڑا رش سی او گھٹی گیا تے بہت گاہک وی اس لے گھٹی گیا، گاہک وی تقریباً ختم ہوئی گیا۔ ہن اوہ لوک ہن جیہڑے بپاری آئے ہوئے، تے ساڑی وی تقریباً خالی کٹی، اجے کوئی مل نہیں لگا۔ تے ہن کرنے آں، تکنے آں، سننے آں، نہیں تے واپس ہی کنی جلساں۔ بازارے کوئی کم ہے، نال بازارے نا تساں ویو کروانے آں۔ ماشاءاللہ جی، بازارے چ وی کافی رش ہے۔ تے سبزی، فروٹ، مختلف قسم نیاں اشیاء خورد و نوش، اس تو علاوہ لنڈے شنڈے نا سامان اگے کافی ہے۔ چلو، دو چو جگہ نا وزٹ وی کرنے آں۔ گنڈیریاں، امرود، گونگلو، آلو، پیاز، سبزی، فروٹ۔ اس سائیڈ وی منڈی لگی ہے۔ گوبھی، مولیاں، رش وی کافی ہے۔ اے جناب، سردیاں نا تحفہ، گرم سوٹ، کپڑیاں تھلے لانے لے۔ گرم سوٹ آ گئے، گرم جیکٹ۔ تے سردیاں دا جناب جیہڑا مکمل سردیاں دا سوٹ ہے۔ تے ماشاءاللہ جی، بڑی زبردست خلیص وچ سامان آیا۔ اے نال شرٹ وی ہے تے نال جناب پجامہ۔ زبردست۔ اے بچیاں نے سوٹ، بچیاں نے سوٹ گرم۔ اے جیہڑی ہے نا، اے بنے نے جناب جی، اے گرم کپڑے۔ انہاں نال کوئی اے کوٹ شوٹ لانے نی ضرورت نہیں۔ اے وی ہے نال، نال اے پجامے دا جی۔ اے کتنے کتنے نا سامان ہے جی؟ اے سامان جی 150 روپے نی بنین آ، گرم بنین۔ اے پجامہ۔ 550 روپے دا سوٹ ہے۔ بنین دا پجامہ دو۔ گرم بچے نے پجامے، اے والے۔ صحیح۔ اے جیہڑا نا، اے 150 روپے نا۔ صحیح۔ ہاں، سستا کیتا دا، سستا۔ تاکہ سارے بچے جیہڑے نا پہن سکن، سردی ٹھنڈ ہوئے۔ صحیح۔ تے اے سلوکا کتنے نا؟ اے سلوکا 150 روپے نا۔ 150 نا؟ ہاں۔ اے سلوکا پرانے زمانے نی پہچان ہے جی لوکاں نی۔ تے بپاری اجے وی استعمال کرنے، پیسے شیسے سیو، پیسے سیو کرنے واسطے بڑی بہترین چیز ہے۔ اے بڑیاں بڑیاں جیباں ہونیاں اس نیاں جناب، تاکہ پیسے اساں جنہاں سنبھالے رہن۔ ہاں جی دوستا، کیا حال ہے؟ ہاں۔ کیا منگنے ہو ککڑا نا؟ 16,000 دے دو، 45۔ 16,000؟ کوئی بہت جتنا آ؟ کوئی جتنے آلا ککڑ آ؟ بہت ریٹ منگنے ہو جی دوستا، اے تے 4000 کلو منگنے ہو تے۔ اے اکھیں وی اتنیاں بند دسنیاں وی تے۔ نہیں، نہیں، ٹھیک۔ کھلیاں۔ ہاں۔ اپر کرو اس نا جی سامنے۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ جی۔ اک 16,000 آنا تے اک 4500 نا جناب۔ اے 45 نا۔ 4500 نا۔ اے کیڑی نسل ہے جی؟ پھنگ توڑ گٹیا توڑی انس۔ ہاں جی، تامل۔ صحیح۔ ٹماٹر 150، ٹماٹر 150، ٹماٹر 150۔ ٹماٹر، ٹماٹر، در۔ جناب، سردیاں نا تحفہ مچھی ڈونگی بازار اچ۔ تے نعمان خان بیچنا۔ ہاں نعمان، کیا حال ای؟ کس طرح لائی مچھی اوئے؟ 350، 400، 450۔ 350، 400، 450۔ نکے کنڈے لی 350۔ درمیانے موٹے لی 400 تے 450 لی کیا خصوصیت ہے؟ او ملو سنگل کنڈا۔ او ملو سنگل کنڈا۔ ہاں۔ ماشاءاللہ جی، اے فریش مچھی ہونی انہاں کول، اساں کھڑنے رہنے آں۔ بہترین۔ ملو بغیر ہڈی دی 500۔ صحیح۔ اے جناب جیڑی اساں منجھ گھندی سی او انے لے گھر۔ تے ماشاءاللہ بچہ بڑا سوہنا س۔ تے دودھ وی آخنے منجھ چنگی آ، ہن گھر جلسی تے پتہ لگسی۔ باقی تے ٹھیک ہی لگنی ہے۔ ہاں جی بھائی جی، کیا آخنے منجھی نے بارے؟ بس جی الحمدللہ، اللہ دتی ہے تے چلو، توڑا نہیں ویسے ہی۔ ماشاءاللہ۔ الحمدللہ جی، منجھ گھر پہنچی آئی تے اک بیچی آئے ساں، اک کٹی بچی گئی ہے ایکسٹرا، لیکن چلو پھر وی جیڑا اس نا روزی پانی اتھا او کھاسی۔ تے باقی جناب ہن شام پے نہیں جانی، تے اک دو کم ہور وی ہن۔ ہن اس ولاگ نا کرساں اتھے اختتام۔ تے امید کرنا تساں سارے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی تے کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی، اس کی لائک کرسو، شیئر کرسو، نویں بندے چینل کی لازمی سبسکرائب کرسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ حافظ۔